امام جلال الدین سیوطی فرمیندن کہ حضور نے فرمایا، قیامت والے ݙینہہ ہک بندہ اللہ دی بارگاہ اچ پیش کیتا ویسی، ہک گناہ وی اوندے کھاتے اچ کائنا ہوسی۔ کیا کائنا ہوسی؟ ہک گناہ وی کائنا ہوسی۔ اللہ اوندے کنوں پچھسی، ݙس اوئے، میݙے یار دے یاراں نال یاری، اوئے میݙے یار دے دشمناں دے نال دشمنی رکھی ہو کہ کائنا رکھی ہو؟ حضور فرمیندن، رب کوں اپݨیاں نیکیاں ڳݨویسی۔ کیا ڳݨویسی؟ نیکیاں ڳݨویسی۔ یا اللہ، نماز تاں پڑھی ہم، روزہ تے رکھا ہم، حج تاں کیتا ہم، عمرہ وی کیتا ہم، درود وی پڑھا ہم، ذکر وی کیتا ہم، میلاد وی منایا ہم، یا اللہ، قرآن وی پڑھدا ہم، یا اللہ، میں غریباں دیاں شادیاں کروینا ہم، جہیز وی ݙینا ہم، یتیماں دی کفالت کرینا ہم، مسکیناں دی کفالت وی کرینا ہم، یا اللہ، مسجد بݨوائی ہم، مسجد دے ٹائلاں دے پیسے ݙتے ہم، مینار بݨوایا ہم، صدقے دے ٻکرے ݙینا ہم، یا اللہ، مدرسہ بݨوائی ودا ہم، یا اللہ، چنڳے کم کرینا ہم، نیکیاں کرینا ہم۔ حضور فرمیندن، اللہ آکھسی، اوئے میکوں جو ݙسیندا پئیں، میکوں کائنی پتہ۔ میں جیڑھا سوال کیتے اوندا جواب ݙے، میݙے یار دے دشمن نال دشمنی ہاوی کائنا ہاوی؟ ݙس، ممتاز قادری نال کھڑا ہاویں، پھانسی ݙیوݨ والے نواز شریف نال کھڑا ہاویں؟ ݙسا، میݙے یار دے جیڑھا وفادار ہئی خادم حسین رضوی، اوندے نال کھڑا ہاویں، آسیہ چوڑی کوں چھوہݨ والے نال کھڑا ہاویں؟ ݙس، مندر بݨاوݨ والے نال کھڑا ہاویں، سکھاں دے گردوارے بݨاوݨ والے نال کھڑا ہاویں، یا محمد عربی دے دین نال کھڑا ہاویں؟ ݙس، شراب دے بل پاس، زنا دے بل پاس، ٹرانسجینڈر دے بل پاس، ختم نبوت دے نال غداری، ناموس رسالت دے غداراں نال کھڑا ہاویں یا پہرے داراں نال کھڑا ہاویں؟ ݙس، پیر مہر علی شاہ نال کھڑا ہاویں، مرزائیاں دے یاراں نال کھڑا ہاویں؟ او کہسی، یا اللہ، میں ہمی صلح پسند بندہ۔ کیا ہمی؟ محبت پسند۔ یا اللہ، میکوں دشمنی چنڳی۔ میں آکھیا، یار، ڳالھ ایویں ہے، اتھاں کوئی بھیݨ دے پیو کوں مندا کڈھے چا نا، او اوں پیو دے مندے کڈھݨ والے دے نال ڳالھ کرݨا چھوڑ ݙیندے، جب تک معافی نہ منگے۔ ایویں کوئی کہیں دی ماں کوں مندا کڈھ چھوڑے، بندہ علاقے والیاں کوں وی رکیندے، لوکاں کوں وی رکیندے، آکھیندے، اوں فلاݨے بندے نے میݙی ماں دے بارے ڳالھ کیتی ہے، اوندی دکان توں سودا وی نہیں گھنݨا۔ ایویں ہے کائنی؟ ماں دی غیرت ہے، پیو دی غیرت ہے، نبی دی غیرت کائنی؟ نبی دیاں گستاخیاں تھئین۔ نواز شریف اکھیندے، مرزائی ہن میݙے بھیݨ بھرا۔ کیا اکھیندے؟ نیٹ دا دور اے، واندے سݨ گھنے گوگل اتے، واندے یوٹیوب اتے لکھیا تاں او لبھ ویسی۔ کہندے مولوی ایویں لڳے ودن۔ میں آکھیا چلو ٹھیک ہے، اوندے کنوں غلطی تھی ڳئی ہے، ایہو سواں بیان ݙکھا، نواز شریف آکھا ہووے، میں مرزائیاں کوں جیڑھا بھیݨ بھرا آکھ ٻیٹھاں، میݙے منہ چوں نکل ڳئے، مرزائی دا ہن لعنتی، مرزائی دا ہن دجال، مرزائی دا ہن کذاب، مرزائی دا ہن کافر۔ ایہو سواں بیان سݨوا چا ول۔ توں جو انہاں کوں ٹھیک آکھے نے، ݙس نا، او مرزائیاں دا بھیݨ بھرا وی تاں مرزائی ہے نا۔ جیڑھا مرزائیاں دے کفر اچ شک کرے نا، مرزائیاں دے، قادیانیاں دے، سارے بزرگاں لکھے 500 علماء دا، اے ہݨ دے مولویاں دا فتویٰ نہیں، اے پراݨے بزرگاں دا فتویٰ ہے۔ تساں سمجھ کے اڄ کل دے مولوی جیڑھے آئے ودن، 5000 گھن تے فتویٰ ݙے ݙیندے۔ 1000 روپیہ، 500 تے فتویٰ، طلاق دے ترے طلاقاں تھی ڳئے ہن، مولوی ول فتویٰ ݙے ݙیندے، کوئی کہنی، اے طلاق حلال ہے، ونڄو۔ ہن نہیں اس میں مولوی۔ سود دا کاروبار چلدے، سودی آن لائن کاروبار نکلے ہن، مولوی اجازت ݙے ݙیندے۔ آؤ جی کرو نوجوانو۔ میں کہ ول میرے آقا مولا شریعت کیوں ݙے ݙے ڳئے اگر انہاں سود کوں حلال کرݨا ہئی تاں؟ حضور کیوں چمے فرمایا، حضور نے بھئی میرے دین دی رات وی ݙینہہ وی ݙینہہ اور میرے دین دی رات وی ݙینہہ دی طرح چمکدی ہوئی ہے۔ حضور ول چمکدا ہویا دین ݙے تے کیوں ڳئے جے ویلے تساں انگریز دے کالے نظام کوں گھن تے آوݨا ہئی؟ حضور فرمیندے، اللہ کوں آکھیسی، یا اللہ، میں صلح پسند بندہ ہاں، محبت پسند بندہ ہاں، یا اللہ، میکوں کہیں نال دشمنی چنڳی نہیں لڳدی۔ اللہ وی تاں آکھیسی نا، اوئے، میں اپݨے نبی دے گستاخ کوں قرآن وچ حرامی آکھ ݙتم، توں دشمنی نہ رکھ سڳا؟ قرآن وچ رب آکھے، عتل بعد ذلک زنیم، میرے حبیب، جیڑھا تہاݙا گستاخ زنا دی پیدائش ہے، حرام زادہ ہی وے۔ جیڑھا حرام زادیاں دے نال کھڑے، جیڑھا انہاں کوں حرام زادیاں کوں اپݨا بھیݨ بھرا آکھیندے، او وی تاں حرام زادہ ہے۔ حضور فرمیندے، اللہ کوں جے ویلے آکھیسی نا، رب آکھیسی، میں حرامی آکھے، میں اپݨے نبی دے گستاخ کوں سور دے منہ والا آکھے، توں دشمنی نہ میں رکھ سڳا؟ سݨو، نمازاں پڑھݨ والا، سݨو، حج کرݨ والا، عمرے کرݨ والا، درود پڑھݨ والا، ذکر کرݨ والا، غریباں دی مدد کرݨ والا، تسبیحاں چھکݨ والا، چلے کٹݨ والا، اے نیکیاں دے پہاڑ چا تے ونڄݨ والا، ہک گناہ وی اوندے کھاتے اچ کائنا ہوسی۔ جے ویلے آکھیسی، یا اللہ، میں تیرے نبی دے دشمن نال دشمنی کائنا رکھی ہم۔ حضور فرمیندے، اللہ فرشتیاں کوں آکھیسی، گھن ونڄو ایکوں، اے او بندہ ہے جیڑھا اللہ دی رحمت توں محروم تھی ڳئے۔ جہنم اچ سٹ ݙتا ویسی اوکوں۔ کݙے ڳئیاں نمازاں؟ کݙے ڳئے روزے؟ کݙے ڳئے حج؟ کݙے ڳئے غریباں دی مدد؟ کݙے ڳئے نیکی دے کم؟ کݙے ڳئے ویلفیئر دے کم؟ کتھے ڳئے غریباں کوں ݙتے ہوئے جہیز؟ کتھے ڳئے میلاد؟ کتھے ڳئے ذکر؟ ثابت ہوا جملہ فرائض فروع ہیں، اصل الاصول بندگی اس تاجور کی ہے۔ سب کجھ حضور دی ذات ہے۔